بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، میں ہوں آپ کا ہوسٹ اصغر چوہدری۔ ہمارا نیا پروگرام ہمارے نمائندے ہمارے سامنے جواب دہ۔ آج ہمارے ساتھ موجود ہیں ویلیج کونسل نورپور سے محمد فارس خان صاحب، جو ناظم ہیں یہاں کے۔ ان سے پوچھتے ہیں کہ 4 سالہ جو عوام نے انہیں مینڈیٹ دیا تھا، اس مینڈیٹ پر وہ کس حد تک پورا اترے ہیں۔ السلام علیکم جناب عالی۔ وعلیکم السلام۔ فارس صاحب، کتنیاں ووٹاں تساں کی ملیاں سیاں، پبلک کتنیاں ووٹاں تساں کی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں 409 ووٹاں ملیاں سیاں۔ میرے مقابلے، میری ویلیج کونسل نے اندر میرے مقابلے وچ ست امیدوار میرے نال دوسرے سن۔ ٹھیک ہے۔ جس وچوں چار جنرل کونسل میرے نال اج تک موجود ہن۔ ٹھیک ہے۔ مطلب پبلک مینڈیٹ تساں ہی دیتا؟ پبلک مینڈیٹ۔ خدمت نا مینڈیٹ دیتا؟ بالکل، بالکل۔ اج تساں مطمئن ہے اس خدمت تو 4 سال؟ میں بالکل مطمئن ہاں۔ مطمئن نہ ہونے نی وجہ اے ہی کہ مینڈیٹ می دیتا سا گورنمنٹ اپنے گورنمنٹ نہ، پبلک۔ پبلک، پبلک گورنمنٹ می، پبلک می مینڈیٹ دیتا سا اپنے مسائل نے مطابق۔ جی۔ لیکن اج بھی مسائل جوں نے توں پے، اسی طرح پے۔ گورنمنٹ، پی ٹی آئی نی گورنمنٹ، اس حوالے نال اساں کی جڑے فنڈ دتے نو، اس تو پہلے نہیں ملے، اس نے ساڑے کافی فنڈ دتے نے۔ کتنے تساں کی ٹوٹل فنڈ کتنے لبھے سے؟ تقریباً میری ویلیج کونسل نے اندر چار گراں سن، اس وچ مینوں کوئی تقریباً 50 لکھ روپیہ، 48 لکھ روپیہ ملا۔ 48 لکھ روپیہ تساں کی چواں گراں واسطے لبھا سا۔ چواں گراں واسطے۔ کڑے تساں اس وچ بڑا پروجیکٹ تساں اس وچ بڑا پروجیکٹ تے اس نے اندر بڑا پروجیکٹ کوئی نہیں۔ ایک میرا بڑا پروجیکٹ 4 لکھ روپے نا جڑا اے سامنے سڑک تساں اس سڑک نا ناں کیا ہے؟ اے یار، اے سڑک آ رہی گڑھی تو نورپور وایا نڑوتر سیری روڈ۔ اس اپر تساں 4 لکھ روپیہ لایا؟ اس اپر لایا، او 4 لکھ روپیہ ایک موڑ سا، بڑی لوکاں کی تکلیف سی۔ اچھا۔ تے باقی پیسے تے جڑے ملنے سے، 2-2 لکھ روپیہ فنڈ او ممبراں کی اچھنا سا۔ نہ، ہاں، اتھے ذرا تھوڑا کلیئرنس سے بڑی ضروری ہے کہ 48 لکھ تساں کی کلا فنڈ نہ لبھا، بلکہ او اگے ڈیوائیڈ ہویا۔ نو ممبر سن۔ نو ممبراں کی ڈیوائیڈ ہویا۔ بالکل، نو۔ تساں کنے حصے چ کتنا فنڈ آیا؟ میرے حصے چ آیا 4 تے 4، 8 لکھ۔ اصل میرے نال ایک ممبر ہور سی، تے میں ویلیج کونسل نال۔ تساں نا کلا، اپنے تساں نے حصے کتنا فنڈ؟ 4 لکھ روپیہ۔ 4 لکھ روپیہ آیا اور 4 لکھ روپیہ تساں اتھے لایا۔ بالکل، بالکل، 4 لکھ روپیہ لایا۔ اور اتھے 4 لکھ روپیہ جڑا، مثال نے طور، 4 لکھ روپے نا جڑا ایبٹ آباد شہر نے اندر، ہری پور شہر نے اندر، پشاور شہر نے اندر تساں کم کرائی سکنے آ، اتھے او 10 لکھ نا نیا ہونا۔ اساں کی بہت کیرج پینا۔ جیپ ایک پھیرا آنی جس وچ او او ساریاں گلاں ٹھیک ہے۔ تساں میں دسا کہ تساں کول اتھا ہور سب تو بڑا مسئلہ کڑا ہے؟ اے پورا سڑک جس پر تساں 4 لکھ روپیہ لایا، اس پر تو 50 لکھ لگنا چاہیے۔ اس پر اے ایک منصوبہ ہویا سی، سردار ادریس ساڑے ایم پی اے سن، تو اس نے دور وچ انہاں ایک 5 کروڑ تے میرا خیال نال فگر پورا یاد نہیں ہے، 65 لکھ روپیہ سا۔ 5 کروڑ 65 لکھ روپیہ سا۔ جس وقت تے نویں الیکشن آئے، تے نویں الیکشن وچ اے حلقہ بندیاں ہوئیاں، تے او ساڑے پی ایف 36، پی ایف 36 سی، ہے سی نا، پی ایف 36 نے بجائے او دوسرا، انہاں نا دوسرا حلقہ ہو گیا۔ او فنڈ جڑا سی، او ٹھیکیدار لگا سی، دیواراں بنانا سی، تے اس تو بعد جلے او حلقہ ادھر گیا، تے اج تک اس فنڈ نا کوئی پتہ نہیں۔ جڑا فنڈ اتھے سے منظور ہویا سا، او ٹرانسفر ہوئی گیا۔ بطور ناظم تساں نی ذمہ داری سی، تساں اپنی ذمہ داری ادا کرنے سے کیا کیتا؟ میں بالکل گیا، میں ایم پی اے صاحب کول گیا، نویں ایم پی اے صاحب بولن، پی ٹی آئی نی حکومت نی، نذیر عباسی صاحب، اساں ایک وفد نی شکل وچ انہاں کول گئے ہاں، انہاں کی سارے دسیا مسئلہ کہ اے مسئلہ سی، تے او اساں لوکاں کی تے بہت تکلیف ہے، بلکہ اساں دو حصے، ساڑے ادھی آبادی رار ہے تے ادھی آبادی پار ہے۔ اس نے درمیان اساں نی اپنی مجبوری نے، جڑی اساں نی مجبوری ہے، اساں لفٹاں سر، تساں احتجاج کیتا انہاں اگے؟ بالکل کیتا۔ انہاں تساں اپنی پبلک کی نال رکھیا؟ بالکل، بالکل، اساں انہاں کول وفد نی شکل گئے ہاں۔ سکولاں پر کتنے پیسے خرچ کیتے نے یار؟ انہاں کول گئے ہاں، او ہمیشہ اساں گچھنے رہنے ہاں سر۔ اساں نے سیاستدان کدے اساں نے نہیں بنتے، سیاستدان اساں نے بننے ہونے۔ اج اساں نا علاقہ جنت وچ تبدیل ہویا، روڈاں نی اے حالت نہ ہویا جڑی سی۔ سکولاں واسطے کتنے خرچ کیتے نے یار؟ بس سکولاں نا اساں او سکول نا جڑا ساڑے کول فنڈ جڑا کوئی نہیں آیا، او الگ انہاں نا سکول محکمہ تعلیم والیاں کول بڑا فنڈ پی ٹی آئی نی حکومت نے۔ تساں کوئی ٹرانسفر کروایا اپنے سکول والے پاس سر؟ بالکل، ساڑے سکول نو ملیا ہائی سکول گڑھی نورپور نو۔ کوئی ڈسپنسری وغیرہ بھی بنوائی ہے؟ کوئی نہیں، کوئی نہیں، بالکل۔ اتھے نا پانی نا کیا مسئلہ ہے؟ پانی نی تکلیف، سڑک نی تکلیف۔ تساں نو میں دسنا جیاں کہ 2 لاکھ روپے نال اس دور وچ کیڑی سڑک بننی، کیڑا پانی بننا، کیڑی چیز؟ 2 لاکھ روپے نال تے دیوار نہیں بننی۔ اس نا اے جڑا قومی اسمبلی نے الیکشن ہوئے سے، صوبائی نے، اے پولنگ جڑا سونا سا، کیڑی پارٹی جیتی؟ اے ساڑی مسلم لیگ۔ مسلم لیگ۔ پی ٹی آئی نہیں، مسلم لیگ جیتی۔ دوواں چ مسلم لیگ جیتی؟ دوواں وچ۔ اچھا، جلا تے تساں جڑے اپنے ایم این اے صاحب بھی دسیا کہ اتھے نا پچھے مڑی نظر ہی ماری؟ بالکل، ایم این اے صاحب ساڑے کول آنے رہنے، ساڑے او بھرا ہن، ساڑے محترم ہن، تے انہاں نوں کئی دفعہ دسیا کہ یارا اساں نی بڑی تکلیف ہی۔ انہاں ووٹاں اتھے پی ٹی آئی والے وی دتیاں نا؟ بالکل۔ بکسے چوں پی ٹی آئی نی ووٹ نکلی؟ بالکل نکلی، پی ٹی آئی برابر برابر۔ ایم پی اے صاحب ادھر آئے؟ ایم پی اے صاحب ایک دفعہ آئے، ایک دفعہ آئے۔ کیا انہاں کوئی وعدہ شعدہ کیتا اتھے نا؟ ساڑے گراں نے اندر نہیں آئے، تے اے رائی گراں آ، اس رائی گراں وچ آئے، انہاں وعدہ کیتا اسے روڈ۔ اچھا، 48 لاکھ سو کی پورا ملیا، انچارج سو سیا، ناظم سو سیا۔ او 48 لاکھ کیڑے کیڑے گراں ہی لگا؟ او میں گراں نے ناں دسو جی۔ گڑھی، گوڑا، نورپور، نڑوتر، کیونکہ انہاں چواں گراں نے میرے نال ممبر ہیں۔ شفاف انداز وی لگا سارا؟ انشاءاللہ بفضل خدا شفاف۔ چیکنگ ساری آپو کیتی ہے؟ نہیں، چیکنگ اسیں کم جلا کرایا تے انجینئر گورنمنٹ ادھروں ایبٹ آباد تو آنے رہے، انہاں نے چیک کیتا، انہاں پاس کیتا، تے انہاں بل پاس کیتا تے تاں اساں پیسے دتے۔ بہت بہت شکریہ ویورز، آپ نے باتیں سنی ناظم یو سی نورپور گڑھی، جو انہوں نے دعوے کیے ہیں 48 لاکھ روپے کے، پورے ان چار گاؤں میں خرچ ہوئے ہیں۔ اس کا زیادہ بہتر آپ کو پتہ ہوگا جو آپ گاؤں کے رہنے والے ہیں۔ ہم نے کوشش کی کہ آپ کے سامنے وہ چیزیں رکھیں اور ان کی مجبوریاں بھی رکھیں کہ ان کے پاس کیا مجبوریاں تھیں۔ جس روڈ کا انہوں نے ذکر کیا، اس روڈ پر میں خود آیا اور آج اسی پلیٹ فارم سے، اسی موقع کے فائدہ اٹھاتے ہوئے، کم از کم وائس آف فلورا کی ٹیم اتنی مجبور ہو چکی ہے کہ آج کے بعد ہماری شاید اتنی ہمت نہ ہو کہ ہم اپنی ایک چھوٹی سی مہران گاڑی میں ایسے روڈوں کے اوپر جا سکیں۔ جہاں کہیں بھی جائیں، ہم اپنے ویور سے اتنی ضرور گزارش کریں گے کہ وہ کم از کم کنوینس کی مد میں ہمیں کوئی کنوینس ضرور دے دیں تاکہ وہاں تک ہم پہنچ سکیں۔ کہنے کا مطلب یہ ہے کہ وہ روڈ گاڑیوں کے لیے نہیں ہے۔ جیپوں کے لیے وہ ضرور ہے، مگر گاڑیوں کے لیے وہ روڈ نہیں ہے۔ اس کے اوپر ضلعی انتظامیہ اور ڈی سی او ایبٹ آباد کو بھی اس طرف دیکھنا ہوگا۔ اجازت دیجیے، پھر ملیں گے۔ اللہ حافظ۔